بسم الله الرحمن الرحیم و به نستعین. وەکو یادیار رب العالمینی کەرەم گەلمێکی چۆن هەیڤ ڕەمەزان و پیرۆز بگرین. ئەمما الڤێری مزگینیەک و دیۆ پێغەمبەری هەیە صلی الله عليه وسلم قد حديث جلو كلام كتب بيستن من صام رمضان ثم أتبعه ستا من الشوال كان كصيام الدهر. پیغمبر خدا صلی الله علیه و سلم کلام کتب بيستن هر کسی که پشتی کو هیو رمضان و پیروز گرتی 6 روزاش هیو شوال بگیریتن و یه روزی بیتن كان كصيام الدهر. هر وکی اف کسی هنه سالا کامل یه روزی چند نعمت کامازانه تو بینه پیشتو بتخو ده کرم خدا تعالی کرم گل تکیلو ته هیو رمضان و پیروز گرت تنید هیوا شوالی داجی 6 روزا بگیره هر وکی سال کامل توی پروژی سبرکو هندیکو خیرا دف رب العالمین بدهایه ما هیوا گرد بو خود تعالی بما بده هیوا حسابه و هم دی 6 روزا گیرین بما ب 6 روزا حسابه یعنی بدو هیوا کان کصیام الدهر هر وکی سال همیه توی پروژیش بر هنده اگر دست ببکین و اوی هیوا هنی دابتنی دوشنبه و هر وصل پنجشنبه بگیرین إن شاء الله تعالى حتى كهيف خلاص بدم دشين وان شش روز تاني جرين بجد خالص رب العالمين كين رب العالمين شيان بدت أما وان شش روز تاني بجرين داكو بما بصالة كامل بتحسب كرن والحمد لله رب العالمين.